السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ اڄ آئے ودوں جتی گھنݨ اتھاں، ہفتہ تھی ڳئے، 15 جتی ٹٹی ڳئی، اڳلی ڳالھ اڳوں ݙسینداں۔ دوستو، آ ڳئی مارکیٹ، ہک ہندو جوتا، ایئر سافٹ، ایسے والا جیسا میں پہنا ہوا ہے۔ دوستو، آیوں جتی گھنݨ، جتی گھندے پیوں۔ تے ڳالھ تھیندی پئی پردیس دی۔ اساں ہر چیز دی اتھاں گنجائش کرنوں، کنجوسی کرنوں۔ اے کپڑے جو نا اساں چار چار ݙینہاں کنڈسے پیندے۔ ݙاڑھی شیو آپ کرنوں، نہیں کرنے کنڈسے ویندے۔ اصل وچ وجہ کیا ہے؟ ایہے کپڑے اساں اگر یا کنجوسی پاکستان کروں نا، پاکستان ہی کھٹݨ دی کائنی۔ ہݨ تے ݙتی نے تقریباً 25 درہم دی جتی ݙتی نے، 25 دی۔ تے پاکستانی تقریباً اے کوئی کتنا میں بݨدا تقریباً 80، 16، 2000 روپیہ میں بݨدے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے نا دوستو، ڳالھ تھیندی پئی کنجوسی دی۔ اتھاں کنجوسی ساݙی کہیں کم دی کائنی، ٹھیک ہے نا؟ اے ہݨ تقریباً 15 ݙیہاڑے تھی ڳئے، جتی ترٹی پئی، کوئی ٹائپ سولوشن ترٹ پئی ماری نہیں۔ میکوں دوست آہدن یا رشتہ دار، اینجھا ویڈیو نہ بݨا۔ ݙیکھو، میݙی زندگی ہے نا، ساکوں زندگی دا میکوں ہݨ جلے پتہ لڳے جیڑھے وقت گزر ڳئے کہ زندگی کیویں گزارݨی ہے۔ اساں ایویں فضول پیسے خرچ کر ویندوں، اے سی ساݙا فرینڈ ہے، اے ساݙا دوست ہے، اے ساݙا فلان ہے تے اے ساݙا ڈھینگ ہے۔ بھائی جان، کوئی کائنی ہوندا۔ جیڑھے غربت آندی ہے، اوہے دوست کنڈ پچھوں کئی تے کئی ڳالھیں کریندن، کئی تے کئی بکواساں کریندن، جنہیں کوں اساں دوست ڳݨی ودا ہوندوں۔ ٹھیک ہے، ہݨ ہک پاسوں ٹٹا پئے تے ہک پاسوں ایندا صحیح ہے۔ اے جیڑھا صحیح پاسوں ہے، چاتی ویندوں، کہیں ٻئے دے کم آویسی۔ ٹھیک ہے نا؟ لیکن ڳالھ کیݙی تھیندی پئی ہے، اساں پاکستان ویندوں، ہک ݙینہہ ݙو جوڑے یا ترے جوڑے پیندوں۔ ہݨ اے اللہ دا فرش ہے نا، زمین تے میں ٻیٹھاں چا۔ اساں پاکستان کینسے ماندے، مغروری کریندوں۔ کہیں غریب کوں سلام کینسے کریندے؟ کیوں کینسے کریندے؟ ساݙے توں خدا ناراض ہوندے۔ اساں اوکوں سلام کریندوں جیڑھا 1 2 5 تے ہوندے، اوکوں سلام کریندوں جیڑھا کلوزر تے ہوندے یا مہران تے ہوندے، ٹھیک ہے نا؟ لیکن جیڑھی میری مغروری والی زندگی ہے، الحمدللہ، انشاءاللہ تعالیٰ میں ختم کر ڳیاں اور ختم کر ݙتی میں۔ اے میں ہک کتاب وچ پڑھی وی، ݙیکھو تہاݙے اندر جے خواہشات، مغروریاں ختم سمجھو تو ساکوں زندگی دے معنی دا پتہ لڳ ڳئے کہ زندگی کیویں گزارݨی ہے۔ باقی اللہ مولا تہاکوں سلامت رکھے، حفظ و ایمان رکھے۔ تے باقی فضول خرچے ساݙے اوویں نہیں کھڑدے۔ اساں جتنی کوشش کروں، حالانکہ ساݙا حق بݨدے ݙینہہ رات جان ودے بندوں اپݨی جان تے خرچ کروں، سوہݨے کپڑے پاؤں۔ اتھاں حالانکہ کپڑے مہنگے نے، اساں پاکستان کنے منگویندے کوئی سستے پئے ویسن۔ ٻئے ساݙے خرچے ہوئے ہوندن پئے۔ باقی فضول خرچی، میں اللہ تعالیٰ کنے دعا منگدا، اللہ تعالیٰ ہک فضول خرچی توں بچا، گناہیں توں بچا۔ دوستو، اے زندگی ہے، کٹیندی پئی ہے، دعا منگو بندہ کسے دا کاݨا نہ ہوئے۔ ٹھیک ہے نا، کاݨے توں مراد ہے کسے نال ونڄائی نہ کھڑا ہوئے، کسے دے لین دین نہ ہوون۔ میں اللہ تعالیٰ دعا، اللہ تعالیٰ جیڑھے مروں کہیں دا روپیہ نہ ݙیوݨا ہوئے۔ اللہ حافظ۔